میں سید ہاتھ بن کے دی منت پہ کردا توجہ نال میری گل سنے تیرا ہانی ناوے حسین دی اما مینو مہر نہیں لائی دو لاشاں ایسی ہن جنہاں تے رووان والا کوئی نہیں نہیں آیا وہ بندہ نہیں آیا وہ بندہ مجلے سے جڑا ہے نہیں بیٹھا کر دے کہیں دیا لاشن آن تے محمد آلی ادی جوڑی ٹر دے واری آنکھ نین گئے ماں اکبر دی جاگیر اچ نلس ایک بی بی ہے ختم ایک بی بی ہے کون بی بی ہے علی بادشاہ دی بیوہ نویں حسن بادشاہ دا حرمیں گانے سیریاں والے دی ماں آئے لاش پہ آئی ان ماں بیٹھی لاش ماں دے ہاتھ ان جی آنکھو تو میں کوشش کرنا ایک لفظ ہور ودا کی آنکھاں جی تیرے منہ چو ہے نکلے چٹیاں والا تے پتر دے خون دی مہندی کدی سجے جھن دیے کدی کھبے جھن دی یار میں حسین دے ناتے دسو صرف سرگو دے دے بندے نہیں بیٹھے پورے ملک دے چنے ہوئے آزادار بیٹھے ہو میں حسین دے ناتے دسو یار ماں پتر دی لاش تے روے تے انہوں کوئی مارے تو سر اٹھے جنہ ہے نہیں کیتا تو سر اٹھے کسے نو بھئی جوان پتر دی لاش تے ماں رون دی بیٹھی ہوئے تے کسی اسنو مارے ہوئے لیا قرآن میں سر تے چلا حال قاسم دی ماں وین شروع ہی نہیں کیتا ہے گھرامزہ دے نیزا چاہے ماں کدی سجے جھن دیئے ختم کدی سجے جھن دیئے کدی کھبے جھن دیئے لاش دے ہیک ایک ٹکڑا چاہ کے بوسہ دیتس میں تا آدھرانا موجز نمادی دھی موجز نماد حرمائی موجز نمادی مائی میں نو نہیں پتا ماں ٹکڑے تے جھنیے یا ٹکڑے بلند ہو کے ماں دے ہوٹھا نہ لگے نقشہ جمعے سے تا مو جو ہے نکل سی نا واہ بھائی واہ بھائی واہ زادار ہے میں نو بہتے شفقت شاہ جی ماں زندہ کمیں رہی شاہ جی ہاتھ انجن باندھی باندھی مٹی تے بیٹھیے میں بھی پندہ شام دی مسافرہ کھولوں خیرات پندہ ہنجو بندی تو سمی کوشش کرے جڑی شام چوائیے اور راضی بن جائے کدی سجے جھن دیئے کدی کھبے جھن دیئے جڑا قاسم دی ماں وین کیتے جی ہائے کرو تو وین میں پڑا بی بی آدھیے گئے ماریا سہریا بچڑا آئیتا کرچا زندگی دا کوئی بتا ہے یار بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی دھیاں دے پردے ہونی حاکی میں الحمدللہ الحمدللہ مرزا صاحب زندگی ہوئے الحمدللہ جڑے ہائے بیٹھے کر دے اوشالہ دنیا دے کسے گا میں چنا رو وہ ضعیف مائے کدی سجے جھڑ دیئے کدی کھبے جھڑ دیئے رون دی بیٹھیے تے رو رو کے بیٹھیا دیئے گئے ماریا سہریانا لہائے میں اجڑی دا بچڑا بے جرم تھے اقوامال نا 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 ہاتھ بدی کھڑا اینج نہیں جی میں میرا دل ہے ایک وین کم از کم تیرے منہ چ ویسا نکلنا چاہیے جیڑی پردے چاہی بیٹھی عمران شاہ جی دعا کر کے ونے قیامت دا منظر آئی کربلا دی دھرتی ہلدی پئی آئی ماں کدی سجے جھڑ دی آئی کدی کھبے جھڑ دی آئی رو دی آئی تے رو رو کیا دی آئی قاسم آئی ملے نہ سکینہ مدینہ آج سورا ہوں دی
پھرا ممبر دی قسم زمین کربلا ہلدی پئی آئی روندی ہے تے رو رو کی آدی ہے قاسم آئی ملنا سکینا حوصلہ بھائی حوصلہ جوانی راج بنے ہو گئی میں حسین دے نات یار میں بانیاں میں لمبا بالکل نہیں پڑھنا انہیں بھراواں دے حوالے ممبر پہ کرے نا نو تک آصف کمال حاجی نجم الحسن نو تک دے جلسے تے پچھلے تو پچھلے سال میں یہ وین پڑھے میں جملہ چاکھے جو قاسم دی ماں وین کیتا ہے ماں دے ہاتھ اللہمان بھلا ہوئی بھائی دیاں بطول دیا را دی ہونی خدا گواہ مک گئی مجلس ایک وین میں پڑھ لے ایک وین بھائی ہاشم خان میں ہور کرنا ہے کوشش کھڑا کرنا جو میرے حصے دی نوکری ہو جائے میرے حصے دی ڈیوٹی لگ جائے شام علی دعا کرے وین مکہ ہی دھرام زادے تازیاں نہ جائے اگائی دوڑے جی دے قاسم دی ماں وین بیٹھی کریں دی آئے او جیڑے اکبر دے جوان مرید بیٹھے قرآن دی قسم حرام زادے تازیاں نہ جائے اللہ دے ٹکڑے بلند ہوئے ہر ٹکڑے کی آواز بیان دی اماں اممہ جھال جھال رو اممہ حوصلے نارو اممہ صبر کر بھائی جن صبر دا نام ہے ود پتر دی لائی تے جھان بھائی ہے رو دیئے تے رو رو کیا دیئے اممہ مان ہون رہنا ہے بھائی ہون جی بسم اللہ کرا جی میں میرا دل لائی ہون تہیں جہائی بھلا ہوئی جی میں میرا دل لائی ہون تہیں جہائی بھلا ہوئی میرا بھیرا حسین دی مہارازی ہوئی ختم ایک وین ختم دو جہوین بگ گیا مرزا صاحب تری جہوین وین تری جہوئے قرآن دی قسم یاری عدی محل گی ہوئی ہے اللہ گواہ تازیان حرام زادے چاہے ایتے دوڑے اے بی بی زینب دی نگاہ پئی ہے پہلے بی بی زینب بھر جائی دے اتنے آج ہڑی ہیں گال جباوہ پاک یا دیے جھال جھال رو وٹا ظالم ہے وٹا ظالم ظلام ہے کڑیاں یا بھائی قاسم دی ماں بی بی زینب